Bonjour et bienvenue à vous tous dans cette nouvelle vidéo où nous allons répondre ensemble aux questions sur les 7 premières scènes d'Antigone. Donc, Inch'Allah, غادي نحاولوا نجاوبوا على هذه الأسئلة وفي نفس الوقت نراجعوا داكشي اللي شفناه واللي قلناه على المشاهد السبعة الأولى ديال أنتيغون. داكوغ؟ دونك شرحنا بالعربية المشاهد. دابا إن شاء الله غادي نحاولوا نقراو الأسئلة ونجاوبوا عليهم بالفرنسية. داكوغ؟ غادي نشرح لكم شويه بالعربيه، ولكن نتوما خصكم تدخلوهم في راسكم بالفرنسي، لحقاش نهار الامتحان باش ما يجيكمش مفاجات غير ساره في الامتحان، راه ما غاديش يشرح لكم شي حد بالعربيه. دونك انا حاولت نشوف معكم كاع داكشي اللي يقدروا يحطوه لكم في الاسئله في الامتحان. داكوغ؟ وفي نفس الوقت باش ندخلوها في راسنا اون فرونسي ونحفظوها بالفرنسيه. الوغ لا سين نيميرو 1 ديال أنتيغون هي لو برولوغ. عقلوا لا سين نيميرو 1 الفصل الاول، المشهد الاول. داكوغ؟ لا سين 1 هي لو برولوغ. الوغ شفنا في هاد لا سين 1 بلي لو برولوغ كيهضر في المشهد كله، غير لو برولوغ اللي كيهضر. دونك بيسكو هو اللي كيهضر في هاد لا سين، شكون هو الشخصيه الرئيسيه في لا سين؟ هو النيت. دونك هو لو برولوغ. الوغ la scène numéro 1 c'est la scène du prologue. Qui est le personnage principal de la scène numéro 1? Le personnage principal, أي الشخصية الرئيسية في المشهد الأول. Le personnage principal dans la scène numéro 1 c'est le prologue. Ce personnage, c'est-à-dire هاد الشخصية اللي هي le prologue, est-ce qu'il joue un rôle dans l'histoire d'Antigone؟ واش كيلعب دور في الأحداث ديال القصة؟ واش عنده علاقة بداكشي اللي كيوقع في القصة؟ Alors, non. Ce personnage ne joue aucun rôle dans les événements. Il ne joue aucun rôle dans les événements. Donc c'est un personnage qui est extérieur à l'histoire. هو واحد الشخصية اللي خارجة على القصة. داكوغ؟ دونك شنو هو الدور ديالو؟ الدور ديالو كيقتصر على تقديم الشخصيات، de présenter les personnages, le lieu, le temps. Alors, le lieu ou le temps, le cadre spatio-temporel. D'accord? Et les événements précédents. Donc, قلنا المشهد الأول فيه شكون هو le prologue. Le prologue, est-ce qu'il fait partie de l'histoire? Est-ce qu'il joue un rôle dans les événements? Non. دونك شنو هو لو رول ديالو دون ليستوار؟ شنو هو كيلعب دور في القصه، ولكن هو خارج على الاحداث ديال القصه. داكوغ؟ دونك سي ان بيرسوناج اكستيريور على ليستوار اللي الدور ديالو كيقتصر على شنو؟ على لا بريزونطاسيون دي بيرسوناج، لو ليو، لو طون اي لي زيفينمون بريسيدون. دونك نعقلوا باللي لو برولوغ، لو رول دو برولوغ سي دو بريزونتي لي بيرسوناج. يقدم لنا الشخصيات، غادي نشوفوهم شكون هما الشخصيات اللي قدمهم البرولوغ. لو ليو، المكان، شفنا بلي قدم لنا المكان اللي هو تاب في الاخر. لو طون دو ليستوار اللي هي لانتيكيتي غريك، العصور اليونانيه القديمه. اي لي زيفينمون بريسيدون، الاحداث السابقه للقصه. نكرر. Le rôle du prologue est de présenter les personnages, le lieu, le temps et les événements précédents. Quels autres personnages sont extérieurs à l'histoire dans l'œuvre؟ شكون هي الشخصيات الأخرى اللي خارجة على القصة ديالنا ديال أنتيغون؟ داكوغ؟ ما عندهاش دور في الأحداث. حنا شفنا بلي أنتيغون سي اون تراجيدي اللي فيها حدث واحد كتدور عليه كاع القصة. شنو هو الحدث اللي كتدور عليه أحداث القصة؟ هو لونتيرمون دو بولينيس، الدفن ديال بولينيس. أنتيغون اللي بغات ولا دفنات خوها. دونك شنو هما الشخصيات اللي عندهم علاقه ديريكتومون بانتيغون؟ راه شفنا اسمان اختها، ايمون الخطيب ديالها، كريون اللي هو الملك وفي نفس الوقت خالها، اوريديس اللي هي ماماين ايمون. شفنا لي غارد، شفنا لو ميساجي اللي غادي يجيب الخبر ديال الموت ديال ايمون. داكوغ؟ شفنا لا نوريس اللي هي المربيه والداده ديالها. دونك هادو شخصيات اللي عندهم علاقه ديريكت بالقصه. داكوغ؟ ولكن الشخصيات الاخرى ما عندهاش علاقه بالقصه. الوغ شكون هي الشخصيه الاخرى؟ كيل اوتر بيرسوناج est extérieur à l'histoire؟ هو لو برولو، لو كور باردون. دونك
À part le prologue, le cœur il est extérieur à l'histoire. شنو اللي كتبين لنا ولا شنو اللي كيبين لنا بلي لو كور ما كيلعبش دور في الاحداث؟ من لو برولوج قدم لنا لي بيرسوناج. شنو قال لنا هاد الجمله فوالا ces personnages vont vous jouer leur histoire هاد الشخصيات غادي تلعب لكم القصه ديالها ولا غتمثل لكم القصه ديالها. دونك هاد لي بيرسوناج اللي قدم لهم لنا البرولوج راه لو كور ما فيهمش ما داخلش معاهم. دونك البرولوج ما غاديش يلعب القصه ديال انتيغون، ما عندوش دور فيها. ما عندوش دور في الاحداث، ولكن هو بحال لو برولوج بيان سور عنده واحد الدور في القصه غادي نشوفوه. La scène du prologue se situe-t-elle avant ou après l'histoire؟ هذا المشهد ديال لو برولوج. دونك لا سين دو برولوج هل يقع وهل تقع قبل او بعد القصه؟ c'est-à-dire قبل ما تبدا القصه ولا مور ما تبدا القصه. Justifiez votre réponse en relevant un indice dans la didascalie initiale. Donc justifiez votre réponse هي علل جوابك ولا علل اجابتك. هنا ما قالوا لكمش علل اجابتك من النص كله، هنا حدوا لكم من غادي تستخرج الجواب غادي تستخرجوا من لا ديداسكالي انيسيال. وشنو قلنا على لي ديداسكالي؟ لي ديداسكالي هما هذوك الارشادات ديال المشهد اللي كتكون هكا مكتوبه اون ايتاليك سيتادير مايله ولا بين قوسين ايتترا. الوغ لا سين دو برولوج شنو قلنا؟ واش تقع قبل ولا مور ليستوار؟ بيان سور لا سين دو برولوج se situe avant l'histoire قبل القصه. علاش؟ لحقاش شنو قلنا على الدور ديال لو برولوج؟ قلنا بلي لو rôle du prologue est de présenter les personnages qui vont jouer l'histoire d'Antigone. دونك الدور ديالو هو يقدم لنا الشخصيات اللي غادي تلعب في القصه ديال انتيغون. دونك بيان سور بيسكو غادي يقدم الشخصيات اللي غادي تلعب القصه ديال انتيغون معناتها مازال ما بداتش القصه. دونك لا سين دو برولوج se situe avant l'histoire. شنو هي الجمله ولا شنو هو الدليل وكيل لانديس كي لو مونتر؟ هي هاد الجمله فوالا سي بيرسوناج فون فو جوي لور histoire غادي يلعبوا لكم القصه ديالهم. ils vont vous jouer le futur proche. Ça veut dire que l'histoire n'a pas encore commencé. Le futur proche, le verbe aller plus l'infinitif. Comment est le décor dans cette scène؟ كيفاش هو الديكور في المشهد الاول؟ لو ديكور est neutre. شفنا un décor neutre محايد. Où sont les personnages qui vont jouer dans l'histoire؟ فين راهم؟ في هذا المشهد الاول بيان سور راحنا عاد في المشهد الاول. On est toujours dans la scène numéro 1. Donc les personnages qui vont jouer dans l'histoire où est-ce qu'ils sont؟ Ils sont sur scène. على حساب القصه اللي عندنا ils sont sur scène فوق الخشبه. Que font-ils؟ شنو كيديروا؟ ils bavardent, tricotent, jouent aux cartes. Quelle figure de style nous avons dans la phrase ils bavardent, tricotent, jouent aux cartes؟ donc شنو عندنا هنا؟ شمن figure de style عندنا هنايا؟ شمن الوجه من اوجه المجاز؟ عندنا هنا تعداد ديال الافعال ديال لي غارد ولا ديال لي زاكسيون اللي كيديروهم لي غارد. دونك شنو كيديروا؟ ils bavardent كيهضروا، tricotent كيخدموا الصوفه يديروا دي تريكو، جو او كارت كيلعبوا الكارطه. دونك هنايا سي اون énumération des actions des gardes. Relevé dans la didascalie initiale. Donc la didascalie بحال اللي قلت لكم قبيله هما التوجيهات ولا الارشادات ديال المسرحيه. لا ديداسكالي انيسيال هي لا ديداسكالي اللي جايه في الاول كاع ديال لا سين ولا ديال المشهد. Relevé dans la didascalie initiale 4 mots qui appartiennent au champ lexical du théâtre. 4 ديال الكلمات اللي كينتميو للحق اللغوي ديال لو تhéâtre المسرح. دونك عندنا لا سين، عندنا بيرسوناج، عندنا لو برولوج، عندنا لو ديكور. À qui s'adresse le prologue dans la scène؟ دونك في هذا المشهد رقم 1 لو برولوج قلنا كيهضر مع من كيهضر في هاد لا سين نيميرو 1. à qui s'adresse le prologue؟ مع من كيهضر؟ من يخاطب؟ le prologue s'adresse au public.
d'accord. Les indices اللي في النص كيبينوا لنا بلي كيهضر مع لو بوبليك هو هاد les deux phrases. De nous tous qui sommes là bien tranquilles à les regarder. Ils vont pouvoir vous jouer, c'est-à-dire يلعبوا لكم البوبليك المتفرجين. Vous jouez leur histoire. En combien de parties peut-on diviser cette scène? Alors, شحال من إلى كم من جزء يمكننا نقسموا لا سين دو برولوغ. اللي قرا مزيان المشهد غادي يشوف واللي تبع الشرح ديال المشهد غادي يتذكر باللي كنا قسمنا المشهد لجوج أجزاء. On peut diviser cette scène en deux parties. جوج ديال الأجزاء. شنو هما هاد الجوج ديال الأجزاء وشنو شفنا فيهم؟ شفنا باللي في الجزء الأول لو برولوغ a présenté les personnages. البرولوغ قدم الشخصيات. وفي الجزء الثاني شنو دار لو برولوغ؟ قدمنا الأحداث اللي سبقات القصة. دونك هنا في السؤال رقم 11 و لا كيسيون نيميرو 11 قالوا لكم دوني ان تيتر شاكون دو سي بارتي. خصكم تعطيو عنوان لكل جزء من هاد الأجزاء. الوغ انا اقترحت الجزء الاول عطينا له كعنوان بريزونطاسيون دي بيرسوناج ou bien le prologue présente les personnages والجزء الثاني présentation des événements qui ont précédé l'histoire. غادي ندير من الأحسن le prologue présente les personnages et باش تعقلوا عليهم présente les personnages والجزء الثاني le prologue présente les événements qui ont précédé l'histoire. Présente les événements qui ont précédé l'histoire. الأحداث اللي سبقت القصة. Quels sont les personnages présentés par le prologue? Donc هنا شكون هي الشخصيات اللي قدمها البرولوج في هذا المشهد رقم 1 و dans la scène numéro 1 و dans quel ordre في اي ترتيب ولا باي ترتيب قدمهم. شفنا باللي البرولوج قدم لنا مجموعه من الشخصيات اللي هما انتيغون، اسمان، ايمون، كريون، اوريديس، لو ميساجي، لي غارد. وهنا شفنا حتى لو باج اوريديس، لا نوريس، لو ميساجي، لي غارد. دونك هذه هي الشخصيات اللي قدمها لنا لو برولوج. في اي ترتيب قدمهم لنا قدم لهم لنا du plus proche d'Antigone au plus loin. قدم لهم لنا من الاقرب لانتيغون للابعد. دونك الشخصيه الرئيسيه اللي قدمها هي انتيغون بيان سور، هي البطله الرئيسيه ديال القصه، سي لو بيرسوناج برينسيبال دو ليستوار. قدمنا موراها اسمان اللي هي اختها واقرب وحده ليها. مور اسمان قدمنا ايمون اللي هو الخطيب ديالها والحبيب ديالها. موراه كريون اللي هو خالها ايتترا. الوغ نكرر، في اي ترتيب قدمنا البرولوج شخصيات قدمهم لنا du plus proche d'Antigone au plus lointain. D'accord? أو من الأقرب لأنتيغون للأبعد. Qui est le personnage principal de l'histoire? شكون هي الشخصية الرئيسية في القصة؟ Alors الشخصية الرئيسية في القصة هي أنتيغون. هي c'est le personnage éponyme. هي d'ailleurs اللي كتحمل الاسم ديال القصة. شنو هو الوضع ديالها الاجتماعي؟ Quel est le statut social d'Antigone? Son statut social, c'est que c'est une princesse. Antigone أميرة. C'est une princesse. هي بنت الملك. شكون هو الملك؟ Le roi. C'est la fille d'Œdipe et de Jocaste. الأب ديالها هو أوديب، الملك اللي توفى السابق، والأم ديالها هي جوكاست. Qu'est-ce qui va lui arriver à la fin de l'histoire? C'est-à-dire
شنو غادي يوقع l'Antigone في الاخر ديال القصه à la fin de l'histoire elle va mourir en se pendant avec les fils multicolores de sa ceinture غادي تموت مشنوقه هي غادي تنتحر غادي تشنق راسها بدوك الخيوط الملونه ديال الحزام ديالها دونك هنا عندنا لو تيم du suicide le suicide الانتحار le suicide. Remplissez le tableau suivant avec les informations demandées. Donc عطاو لكم واحد لو طابلو طلبوا منكم تعمروه بالمعلومات المطلوبه. لو بيرسوناج son statut social الحاله الاجتماعيه ديالو او الوظيفه son portrait physique et son portrait moral c'est-à-dire الوصف الخارجي etc. Alors Antigone قلنا قبيله c'est une princesse أميرة. كي دايره هي فيزيكمون كي دايره في المظهر الخارجي ديالها شفنا بلي إلى ماغر ضعيفه نواغود بوتيت سمراء اللون وقصيره. في لو بورتري مورال ديالها كي دايره في شخصيتها وداكشي إلي سوليتير تميل الى الوحده سول وحيده renfermée منغلقه على راسها courageuse شجاعه. Bien sûr, au fil de notre lecture ما حدنا كنقراو في القصه وحنا كنستخرجوا دوطخ كاركتيرستيك مميزات وحده اخرى سواء في المظهر الخارجي ديال انتيغون ولا في البورتري لي كاركتيرستيك مورال. اسمان حتى هي سي اون برانسيس. فيزيكمون كي دايره الي بيل بلوند ردوا بالكم راه بلوند ماشي هي بلونش بلوند هي شقراء بلونش هي بيضاء. bien plus belle qu'Antigone c'est-à-dire أجمل أكثر من أنتيغون bien plus belle c'est-à-dire beaucoup plus belle أكثر جمال من أنتيغون. le portrait moral ديالها elle est ouverte منفتحة ماشي بحال أنتيغون منغلقة على راسها وسوسيابل اجتماعية. alors aimant حتى هو c'est un prince. physiquement مكنعرفوا عليه والو غير il est jeune شاب. moralement il est le fiancé d'Antigone. il ne savait pas qu'il ne devait jamais exister de mari d'Antigone. ما كانش يعرف باللي ما عمره ما خص يتوجد زوج ديال أنتيغون حيت أنتيغون elle est là juste pour mourir donc ما يمكن لهاش تزوج. Créon c'est le roi. physiquement كي داير il a des cheveux blancs il a des rides شعره شايب des cheveux blancs زعما عنده الشعر شايب وعنده des rides تجاعيد. moralement كي داير il est fatigué عيان. il joue au jeu difficile de conduire les hommes كيلعب اللعبة صعيبة ديال أنه يسوق الرجال ولا الناس. هذا لو جو il joue au jeu difficile de conduire les hommes قلنا بلي c'est une métaphore كيقارن الدور ديال الملك ولا le métier de roi à un jeu où on conduit les hommes. il aimait la musique les belles reliures les langues flâneries chez les antiquaires de Thèbes. Donc فاش كان أوديب عايش شنو كان كيبغي la musique les belles reliures les langues flâneries ou les langues promenades عند les antiquaires de Thèbes. les antiquaires هما اللي كيبيعوا داكشي القديم de Thèbes. il est seul حتى هو وحيد بحال أنتيغون il est seul il n'a personne pour l'aider pour l'épauler pour le soutenir حتى واحد ما غادي يعاونو في هذه المهمة الصعبة اللي عنده. Eurydice c'est la reine. physiquement كنعرفو غير بلي elle est vieille شارفة. moralement elle est bonne digne aimante et elle tricote pour les pauvres. la nourrice كنعرفو عليها بلي c'est une servante
الوغ كنعرفوش عليها حتى حاجه في البورتري فيزيك ديالها، ولكن كنعرفو بلي هي اللي ربات البنيتات لي دو برانسيس، سي تال كي ا élevé لي دو بوتيت. دونك اللي بغى يشوف اللي بغى يفهم لا سين نيميرو 1 يرجع للكور، قلب على لا فيديو ديال لا سين نيميرو 1. لو باج، الوغ شكون هو لو باج؟ لو باج هو واحد الفتى، واحد الطفل من كيكون منه بلاء، اللي il tient compagnie au roi، كيونس الملك، دايما كيتبعوه فين ما مشى. الوغ هذا هو لو ستاتيو سوسيال ديالو ولا لو رول ديالو، il tient compagnie au roi. Physiquement il est petit، c'est un enfant، هو طفل، ما قالوها لناش هادي راه غير entre parenthèses. C'est un enfant, donc il est petit, trop petit, صغير بزاف. Et moralement il ne peut rien pour crayon، ما يمكنلوش يعاون crayon، ما يمكنلو يدير له حتى حاجه. Le messager physiquement il est pâle، moralement il est solitaire، il ne veut pas parler etc. Les gardes، le rôle ديالهم ce sont les auxiliaires de la justice، هما اليد اليمنى ديال العداله. physiquement ولا في المظهر الخارجي ديالهم ils sont rougeaux et ils ont un chapeau sur la nuque، دايرين الشابو ديالهم في القرفده ديالهم. moralement ce sont des brutes، رجال فضين. ils sentent l'ail, le cuir et le vin rouge. ils sont dépourvus de toute imagination، ما عندهمش كاع الخيال. ils appliquent les règles à la lettre، c'est-à-dire كيطبقوا القوانين حرفيا. Qui sont les parents d'Antigone؟ شكون هما والدي أنتيغون؟ Ah, on l'a dit tout à l'heure, le père d'Antigone c'est Oedipe et sa mère c'est Jocaste. Quels sont les membres de sa famille؟ شكون هما الأفراد ديال العائلة ديالها؟ Ses deux frères خوتها بجوج ذكورة sont Étéocle et Polynice اللي تقاتلوا وماتوا بجوجهم، et sa sœur c'est Ismène. Où sont-ils؟ فين راهم؟ Ses frères et ses parents sont morts، خوتها والديها ماتوا، mais tous les autres sont vivants. بصح إسمان راه باقا عايشة. بيان سور هنا ملي كنقولوا لي ممبر دو سا فامي هضرنا على العائلة ديالها الصغيرة، داكوغ. يمكننا نقولوا كريون et son oncle aimant et son cousin et en même temps son fiancé، داكوغ. ولكن راه باقيين غادي نشوفوهم. دونك فين هما افراد العائله ديالها؟ سي فخير اللي هما ايتيوك لي بولينيس ماتوا تقاتلوا، والاخرين سيتادير باقي افراد العائله. سي فخير اي سي بارون سون مور، والاخرين كلهم عايشين. إسمان خالها، ولد خالتها، ولد عمها، ولد خالها باردون، كلهم عايشين. Quelle est la différence entre Antigone et Ismène؟ في كاع القصة شفنا بلي كاين بزاف ديال الاختلافات ما بين أنتيغون وإسمان، ولكن بيسكو هنا رحنا كنجاوبو غير على الأسئلة ديال المشهد الأول، غادي نقولو غير الاختلافات اللي بيناتهم وشفناها في المشهد الأول. دونك في المشهد الأول شفنا بلي أنتيغون لاد خايبة قبيحة، استنتجناها من الجمله اللي كتقول اسمان بيان بلو بيل كانتيغون، اسمان زوينه بزاف على انتيغون. انتيغون نيغليجي، انتيغون ما كتديهاش في راسها، الي نيغليجي، ال سو نيغليج. اسمان سوانيي، واسمان بالعكس كترد البال لراسها، كتقد راسها، الي كوكيت. انتيغون رونفيرمي، منغلقه على راسها. اسمان اوفيرت، منفتحة على العالم الخارجي، إلي سوسياب اجتماعية. أنتيغون تيتو، راسها قاصح. إسمان توفيرت أو ديالوغ، منفتحة على الحوار. Quel
Quelle est la relation d'Antigone avec Aimant? شنو هي العلاقة ما بين Antigone و Aimant? Aimant est le cousin et le fiancé d'Antigone. Aimant ولد خالها وفي نفس الوقت الخطيب ديالها والحبيب ديالها. Le fiancé est l'amoureux d'Antigone. Quand Aimant a-t-il demandé la main d'Antigone au mariage? فوقاش Aimant طلب يدها للزواج. Aimant a demandé la main d'Antigone au mariage فوقاش le soir du bal. في الليلة ديال ديك الحفلة الراقصة. Pourquoi personne n'a jamais compris pourquoi Aimant a demandé la main d'Antigone? علاش حتى حد ما فهم علاش Aimant طلب يد أنتيغون ولا خطب أنتيغون؟ علاش الناس كاع ما فهمتش؟ pour plusieurs raisons. من هاد الأسباب شنو هي؟ أنها أنتيغون لاد، أنتيغون خايبة وإسمان زوينة عليها بزاف. سبب واحد آخر أنها قالنا في لو برولوج تو لو بورتي فيغ إسمان، ستادير كلشي كان يقربوا من إسمان، سون غو دو بونور إتسيتيرا. دونك داكشي علاش الناس ما فهمتش علاش ايمون خلا إسمان باردون تو لو بورتي فيغ إسمان. داكشي علاش الناس ما فهمتش علاش هو سمح في إسمان اللي زوينة بزاف وداكشي ومشى عند أنتيغون باش يخطبها. كيس كي رابروشي ايمون ديسمان؟ شنو اللي كان كيقرب ايمون من إسمان؟ شنو هي أوجه التشابه بيناتهم؟ قلنا بلي ايمون اي إسمان بارطاجي تو لي دو لي ميم غو دو لا دانس، كانوا كيتشاركوا ولا كيتقاسموا الذوق ديال الرقص، لي جو الألعاب، لو غو دو بونور السعادة et de la réussite النجاح. Qu'est-ce qui va arriver à Aimant dans l'histoire؟ شغادي يوقع لأيمون في القصة؟ شفنا قبيله السؤال اللي كيطلب مننا اننا نقولوا شنو اللي غادي يوقع لأنتيغون في القصة. قلنا باللي في اخر القصة أنتيغون غادي تنتحر، هما غادي يخشيوها في واحد الحفرة، ولكن هي ما غاديش تخلي راسها تموت هكاك، هي غادي تنتحر. نفس الشيء غادي يوقع لأيمون، حتى هو غادي يموت، ولكن كيفاش غادي يموت؟ il va se suicider. حتى هو نرجعوا لو تيم دو سويسيد، الانتحار، لو سويسيد. دابا نخدم معكم هذا الموضوع، لو تيم دو سويسيد. الوغ il va se suicider. كيفاش غادي يدير باش ينتحر هو؟ il va se plonger l'épée de son père dans le ventre، غادي يدخل السيف ديال باه في كرشو. Qui va apporter la nouvelle de sa mort؟ شكون اللي غادي ينقل الخبر ديال الوفاة ديال ايمون؟ ولمن اكي لمن غادي ينقلها؟ سي لو ميساجي، لو ميساجي المرسول. سي لو ميساجي qui va apporter la nouvelle de la mort d'Aimon à qui؟ à sa mère. شكون غادي يخبر بالموت ديال ايمون؟ غادي يخبر مو اللي هي لا reine Eurydice. À quoi cette personne passe-t-elle son temps؟ شنو فاش كدوز هاد الشخصيه الاخيره اللي هي لا رين اوريديس، فاش كدوز الوقت ديالها؟ que va-t-il lui arriver dans l'histoire؟ حتى هي اش غادي يوقع لها في القصه؟ اوريديس passe son temps à tricoter، كدوز الوقت ديالها كله وهي كتصنع دي تريكوات لي بوفر الفقراء. اش غادي يوقع لها في الاخر؟ حتى هي غادي تموت، غادي تنتحر، حتى هي غادي تنتحر. elle aussi elle va mourir. كيفاش elle va mourir؟ elle va se couper، elle va se couper la gorge ou là se trancher la gorge. غادي تذبح راسها. مور ما غادي يقول لها لو ميساجي بلي ولدها مات، حتى هي غادي تذبح راسها وغادي تموت. Quelle est la relation d'Antigone avec Créon؟ العلاقة ديال أنتيغون بكريون أنها أنتيغون سي لا نيس دو كريون. أنتيغون بنت ختو، بنت ختو، دونك كريون خالها. Alors,
هي بنت خالة ايمون، و ايمون باردون، هي بنت خالة ايمون. داكوغ، كي كتجي لايمون كتجيه بنت خالته سا كوزين ماترنيل، وهو كي كيجيها، وهي كي كتجيه باردون هي بنت عمته، بيسكو امها خت باه. L'essentiel, c'est sa cousine. نتوما عقلوا على Antigone est la cousine d'Aimon, Aimon est le cousin d'Antigone. وفي نفس الوقت c'est son cousin et son amoureux et son fiancé. الحبيب ديالها والخطيب ديالها. Quel est le métier de Crayon؟ شنو هو؟ شنو هي الوظيفة ديال Crayon؟ Crayon est le roi, الملك. Quand est-ce qu'il est devenu roi؟ Quand est-ce qu'il est devenu roi؟ فوقاش ولا ملك؟ Il est devenu roi après la mort d'Oedipe et de ses fils. Bien sûr, الملك الأول هو أوديب. مور أوديب شكون كيخصو يحكم؟ ولادو بجوج، شفناهم تقاتلو وماتو بجوج. دونك شكون بقى هو مور الموت ديال أوديب وولادو غادي يولي ملك. Alors, il est devenu roi après la mort d'Oedipe et de ses fils. Quelle était sa fonction du vivant d'Oedipe؟ شنو هي الوظيفة ديالو في الحياة ديال أوديب؟ Du vivant d'Oedipe، فاش كان أوديب عايش، il était le premier personnage de la cour. Aime-t-il son métier؟ واش كيبغي الوظيفة ديالو؟ Bien sûr, justifiez votre réponse en relevant une expression du texte. تبرروا الجواب ديالكم باستخراج تعبير من النص. Alors, est-ce que Crayon aime son métier؟ Non. Il n'aime pas son métier. شنو كيبين لنا؟ ولا شنو اللي كيبين لنا بلي ما كيبغيش العمل او الوظيفة ديالو؟ هي هاد الجملة. Quelquefois le soir, il est fatigué et il se demande s'il n'est pas vain de conduire les hommes. كيبقى يتساءل في العشية وشي مرات من كيعيا كيبقى يتساءل واش هاد الوظيفة بدون جدوى أنه يحكم في الناس. Si cela n'est pas un office sordide qu'on doit laisser à d'autres plus frustes. واش ماشي عمل خايب si vous voulez اللي خصو يخليه لواحد آخرين فضين أكثر منه ولا أقصى ولا. Pourquoi ne le laisse-t-il pas tomber alors؟ puisque ما كيبغيش، علاش ما يسمحش في هاد الخدمة ديالو؟ Il ne le laisse pas tomber parce que c'est un homme consciencieux qui ne peut pas laisser un travail. ها هو واحد الشخص عنده ضمير، ما يمكنلوش يسمح في خدمة هكا حيت ما عجباتوش يسمح فيها. داكوغ، وعارف باللي الدور ديال الملك دور صعيب ودور خايب ودور اللي ما عجبوش، ولكن اوسي سي ان رول اللي ما يمكنلوش يسمح فيه، حيت عارف باللي الا سمح في الدور باش الناس، باش على ما تلقى ملك ديالها غادي تنوض حروب وغادي يموتوا فيها ناس. دونك هو ما يمكنلوش يسمح في هذه الخدمه. كي سون لي بارون ديمون؟ شكون هما الوالدين ديال ايمون؟ دونك لو بير ديمون اي كريون اي سا مير سي اوريديس. الاب ديالو هو كريون وامو هي اوريديس. باش تعقلوا على اوريديس، فاش شفنا لي زابروش اكسترن دو لافر ولا فاش شفنا لا فيش دو ليكتور ديال انتيغون، قلت لكم من المؤلفات ديال جون انوي عقلوا على اوريديس، قصه من القصص ديالو. دونك عقلوا على اوريديس قصه، وفي نفس الوقت هو الاسم ديال لا مير ديمون. كي هي لا فام دو كريون؟ شنو سميت الزوجه ديال كريون؟ بيان سور هي اوريديس، بيسكو هي ما ينولدوا. Qu'est-ce qui va lui arriver à la fin de l'histoire؟ قلناها قبيله. شنو غيوقع ليها في الاخر ديال القصه؟ قلنا حتى هي غادي تموت. كيفاش غادي تموت؟ قلتها قبيله، قلنا elle va se suicider، حتى هي غادي تنتحر. Pourquoi les deux fils d'Oedipe se sont-ils entretués؟ علاش ولاد أوديب بجوج تقاتلوا؟ Les deux fils d'Oedipe se sont entretués parce qu'Étéocle a refusé de céder le pouvoir à Polynice au terme de la première année de pouvoir de ce dernier. البرولوج فاش قدمنا الشخصيات، موراها قدمنا الاحداث اللي سبقت القصه. شنو هي هاد الاحداث اللي سبقت القصه؟ قلنا فاش مات أوديب شنو قرر وشنو تقرر؟ ما الذي تقرر؟ تقرر باللي ولادو بجوج غادي يحكموا كل واحد عام بالنوبه، غادي يديروا لهم النوبه، كل واحد فيهم غادي يحكم عام. شكون اللي غادي يبدا؟ غادي يبدا الكبير بيان سور اللي هو إتيوكل. دونك وإتيوكل خصو مين يسالي العام الاول ديالو ديال الحكم يدوز الحكم لخوه، وعاود من تسالي العام ديال بولينيس يدوز يرجع الحكم لإتيوكل انسي دو سويت. دونك غادي يحكموا باغ التيرنونس بالتناوب. ولكن في العام الاول
بولينيس من سالا داك العام الاول ديال الحكم ديالو ما بغاش يرجع الحكم لخوه. دونك شنو داروا الخوت؟ تقاتلوا بيناتهم. داكشي علاش ils se sont entretués. Polynice a-t-il déclaré seul la guerre à Éthéocle؟ بولينيس واش من علن الحرب على خوه واش علنها بوحدو؟ لا، هو ماشي حمق. الا جا يعلن الحرب على خوه بوحدو ببساطه شديده غادي يقتلوه. ولكن هو فاش علن الحرب على خوه كان مشى قبل تحالف مع 7 ديال لي برانس étrangers. Il s'est allié à 7 princes étrangers qu'il a ralliés à sa cause. مشى تحالف مع واحد 7 ديال الامراء غريبين بيان سور، وجاو هما وجوج ديالهم كاملين هجموا على تاب. Comment est considéré Éthéocle dans le texte؟ كيف يعتبر إيتيوكل في الفصل في المشهد الأول؟ Comment est-ce qu'il est considéré؟ Dans la première scène, Éthéocle est considéré comme le bon frère. Akh Taïb, si vous voulez. Comment Polynice est-il considéré? Alors, كيف يتم اعتبار بولينيس ماشي إيتيوكل؟ كيف يتم اعتبار Polynice dans le texte? Donc, dans le texte, Polynice est considéré comme quoi? Il est considéré comme le vaurien, le révolté, le voyou. Alors, هنا في هذه الجملة la figure de style اللي عندنا هي la gradation. واللي شوفوا la scène numéro 1 الشرح ديالها. Qu'a ordonné Créon après la mort d'Éthéocle et de Polynice؟ باش أمر كريون من بعد ما ماتوا إتيوكل و بولينيس باش أمر. Après la mort de Polynice et d'Éthéocle, Créon a ordonné qu'à Éthéocle on fera des funérailles grandioses, alors que Polynice serait laissé sans pleurs ni sépulture, la proie des corbeaux et des chacals. Donc mort ما ماتوا إتيوكل و بولينيس، كريون أمر بلي إتيوكل غادي يديروا له مراسم جنازة كبيرة واللي تليق بالمقام ديالو كملك، و بولينيس غادي يخليوه سون بلور بلا ما يدفنوه، بلا ما خصهمش حتى يبكيو عليه، وبلا دفن، فريسة لي كوربو لي شاكال. هنا عندنا لو شون ليكسيكال دي زانيمو، لي كوربو هما الغربان ولا الشاكال هما الضبوعاح. Qu'est-ce qui arrivera à quiconque osera rendre les devoirs funèbres à Polynice؟ شنو غادي يوقع لأي واحد يتجرأ ويدفن بولينيس؟ Donc quiconque osera rendre les devoirs funèbres à Polynice sera impitoyablement puni de mort. غادي تحكم عليه بالإعدام، دونك غادي يتعدم. دابا غادي ندوزو أسئلة على المشهد رقم 2 لا سين نيميرو 2 اللي هو أول مشهد ما بين أنتيغون و لا نوريس. دونك هنا دايما كان هاد الواحد معنيتها بلي أنتيغون و لا نوريس عندهم 2 سين في أنتيغون في القصة. Relevé dans la didascalie initiale 2 indices qui montrent les personnages qui sont sortis. Donc غنستخرجوا من هاد لا ديداسكالي الأولى دليلين كيبينوا لنا شكون هما الشخصيات اللي خرجات. Alors, pendant que le prologue parlait, les personnages sont sortis un à un. Donc شكون اللي خرج؟ الشخصيات كلها اللي كانت sur scène خرجات. وشكون اللي خرج encore؟ Le prologue disparaît aussi. Donc حتى le prologue خرج. Alors, toujours من هاد لا ديداسكالي الأولى غادي نستخرجوا 2 indices qui montrent les personnages qui sont entrés. دليلين اللي كيبينوا لنا الشخصيات اللي دخلات. Antigone entrouvre la porte et rentre de l'extérieur sur la pointe des pieds. Donc déjà عندنا Antigone
rentre. Elle rentre de l'extérieur. وعندنا la nourrice surgit. Donc الشخصيات اللي دخلات هما أنتيغون ou la nourrice. Quel moment de la journée indique la didascalie? شمن وقت من النهار كتشير ليه هذيك لا ديداسكالي انيسيال نيت؟ هو لوب الفجر. في لا ديداسكالي كيقولوا لنا سي maintenant une aube grise et livide. Donc l'aube. Toujours dans la didascalie, دايما في la didascalie initiale. Relevez le lieu dramatique. Le lieu dramatique هو le lieu de l'histoire, le lieu imaginaire. المكان اللي كتدور فيه الأحداث ديال القصة. المكان الخيالي. Les événements de la scène se passent dans une maison qui dort, dans une maison qui dort. Donc, pardon, le lieu dramatique, le lieu de l'histoire, la maison. Fin jette la maison ou le palais bien sûr, jette fteb. Le lieu scénique هو الجزء من المسرح اللي كيتم فيه العرض والممثلين كيكونوا فيه الممثلين هو المكان الحقيقي. مين كتكون عندنا واحد المسرحيه، هاد المسرحيه كيكون عندها واحد المكان حقيقي كتدور فيه هي قاعه المسرح، داكوغ، وكيكون واحد المكان خيالي كتدور فيه الاحداث ديال القصه، هو داك المكان اللي عندنا في القصه نيت. دونك لو ليو دراماتيك هو لو ليو دو ليستوار، لو ليو ايماجينير اللي كتدور فيه احداث القصه، و لو ليو سينيك هو لو ليو ريال اللي كتعرض فيه المسرحيه. دونك هنا لو ليو ريال هو لا سين، الخشبه. Toujours, la didascalie initiale, on doit relever ce que font les habitants de la maison. خصنا نستخرجوا داكشي اللي كيديروه سكان المنزل. دونك اش كيديروا سكان المنزل؟ les habitants de la maison dorment. شنو اللي كيبين لنا بلي راهم ناعسين؟ هي dans une maison qui dort. Une maison qui dort. عقلوا شنو قلت لكم؟ c'est une métonymie. Où était Antigone? فين كانت أنتيغون؟ أنتيغون était à l'extérieur، كانت في الخارج. علل جوابك، شنو اللي بينا بلي كانت في الخارج؟ هي الجملة هذه اللي عندنا كتقول بلي أنتيغون rentre de l'extérieur. أنتيغون دخلت من الخارج، تدخل من الخارج. Pourquoi a-t-elle les souliers à la main؟ علاش هزة صباطها في يديها؟ Et pourquoi reste-t-elle un moment immobile devant la porte à écouter؟ شفنا بلي أنتيغون من حلات الباب بقات ساقرة واحد شوية كتصنت وهزة صباطها في يديها. علاش؟ دونك هزة صباطها في يديها حيت ما بغاتش دير الحس، داكوغ. وعلاش بقات تصنت؟ باش تشوف واش شي واحد فايق ولا لا في الدار، ما بغاتش يعيق بها شي واحد بلي خرجات. دونك elle porte ses souliers dans la main pour qu'il ne fasse pas de bruit، باش ما يديروش الحس، باش صباطها ولا صندالتها ما ديرش الحس فاش تكون داخله. علاش ما بغاتش دير الحس؟ parce qu'elle ne veut pas réveiller les autres، ما بغاتش تفيق الاخرين وما بغاتش يعرفوا باللي خرجات. elle est restée un moment immobile à écouter pour voir si quelqu'un est réveillé dans la maison, d'accord. elle ne veut pas qu'on sache qu'elle est sortie، ما بغات حتى حد يعرف باللي خرجات. كي lui apparaît، شكون اللي بان ليها؟ شكون اللي خرجت ليها؟ شفنا باللي بقات كتصنت شويه وهي تخرج ليها لا نوريس. سي لا نوريس qui est apparue. La nourrice surgit. Quelle question lui pose la nourrice؟ شنو هو السؤال اللي طرحته عليها لا نوريس؟ لا نوريس سولتها شنو؟ D'où viens-tu؟ donc سولتها d'où elle venait. Quelle réponse donne Antigone à cette question؟ شنو هو الجواب اللي عطاتو أنتيغون لهذا السؤال ديال لا نوريس ديالها؟ أنتيغون قالت لها de me promener nourrice. donc elle répond qu'elle se promenait.
جاوبتها بلي كانت كتسارى. De me promener, nourrice. Comment était la nature dehors d'après Antigone? كي كانت الطبيعة في الخارج على حساب أنتيغون؟ La nature était belle, كانت جميلة زوينة. À quelle couleur est associée la beauté chez Antigone? شنو هو اللون المرتبط بالجمال على حساب أنتيغون؟ Donc d'après Antigone, la nature est associée à la couleur grise. قالت لها c'était beau. Tout était gris. Donc la couleur grise على حساب أنتيغون كترتبط بالجمال. Relevez la figure de style dans ces phrases. تخرجوا أوجه المجاز اللي عندنا في هاد الجمل. Tout est déjà rouge, jaune, vert. حنا عندنا énumération تعداد ديال الألوان. C'est devenu une carte postale. ولات بطاقة بريدية. دونك شنو اللي ولات بطاقة بريدية؟ الطبيعة. واش الطبيعة يمكن لها تولي بطاقة بريدية؟ لا. دونك سي اون ميتافور. كتقارن الطبيعة بطاقة بريدية بدون استعمال أداة تشبيه. ميتافور. لو جاردان دورمي انكور. الحديقة كانت مازال ناعسة. جو لي سوربري. فاجأتها نوريس. جو لي فو سون كي سون دوت. شفتو بلا ما يرد لي البال ولا شفتها بلا ما ترد لي البال. دونك انا واش الحديقة يمكن لها تناس ولا يمكن لها تفاجئ ولا يمكن لها ترد البال لشي حاجة؟ لا. الوغ شنو عندنا هنايا؟ سي اون بيرسونيفيكاسيون. تشخيص او تجسيد للطبيعة. Comment la nourrice a-t-elle découvert qu'Antigone est sortie? كي دارت لا نوريس باش عرفات بلي أنتيغون خرجات بالليل؟ شفنا بلي لا نوريس فاقت بالليل باش تمشي. مشات لا شامبر لبيت أنتيغون باش تشوف واش باش تغطيها، باش تشوفها واش تعرات واش طاح لها الغطا ولا لا، وما لقاتهاش. دونك لا نوريس comment la nourrice a découvert qu'Antigone est sortie. Elle est allée la nuit dans sa chambre pour l'aborder et elle ne l'a pas trouvée dans son lit. À quelle heure Antigone est-elle sortie? شمن الساعة خرجت أنتيغون؟ Elle est sortie à 4 heures. شحال مرة لا نوريس عاودتها لها à 4 heures. Il n'était pas 4 heures. كانت مازال حتى الربعة. Quel est le niveau de langue dans la scène؟ فهاد la scène numéro 2. شنو هو لو نيفو دو لونغ اللي عندنا؟ هو لو نيفو فاميليي. دايوغ تقريبا في كاع لي سين عندنا لو نيفو دو لونغ فاميليي، كورون ا فاميليي. Relevez 3 mots qui appartiennent au champ lexical des injures. استخرجوا 3 الكلمات من هذا المشهد الثاني اللي كينتميو للحق اللغوي ديال الإهانات. شفنا بلي لا نوريس نعتات أنتيغون بمونتوز، موفيز، فانفارون. Quelle injure Antigone a refusé؟ شنو هي الصفة القدحية ولا شنو هو المعيور اللي رفضته أنتيغون؟ من قالت لها لا نوريس مونتوز شفناها ابتسمات شوية. ان سوريغ امبيرسيبتيبل، سيتادير ابتسمات واحد الابتسامة ما بيناش. بصح فاش قالت لها موفيز ما عجبهاش الحال. دونك أنتيغون a refusé que la nourrice la traite de mauvaise. Quelle figure de style nous avons dans la nourrice éclate؟ La nourrice ترتقات. واش يمكن لها لا نوريس ترتقات ترتق؟ Est-ce qu'elle peut éclater ou exploser? Non, c'est une hyperbole. مبالغة. Ah, c'est du joli, c'est du propre. هنا فوقاش قالت لا نوريس لأنتيغون هاد الجملة؟ قالت لها فاش قالت لها لا نوريس بلي خرجت بالليل وعندها ان امورو. دونك هنا لا نوريس يسحب لها بلي أنتيغون عندها حبيب آخر من غير ايمو. ومين كتقول لها واش لو فيت انها تخون الحبيب ديالها واش شي حاجه زوينه وشي حاجه نقيه؟ لا. دونك لا نوريس كتقول العكس ديال داكشي اللي كتفكر فيه. سي اون انتي فراز. Pourquoi la nourrice est-elle en colère contre Antigone؟ علاش لا نوريس معصبه على أنتيغون؟ La nourrice est en colère parce qu'elle croit qu'Antigone avait un rendez-vous avec un autre amoureux qu'aimant. علاش راه معصبه على أنتيغون؟ حيت هي كتظن بلي أنتيغون كان عندها موعد مع حبيب واحد اخر من غير ايمون. وحنا شفنا بلي خرجات هي الموعد اللي كان عندها مع خوها. دونك الحبيب اللي خرجت تشوفه هو خوها. ديليميتي لا بارتي و il y a le quiproquo. دونك هنا حدوا لنا الجزء. شفنا بلي هاد لا سين نيميرو 2 فيها ان كيبروكو، واحد سوء تفاهم. دونك فين هي الا بغينا نحدوا الجزء اللي فيه هاد سوء التفاهم فين كيبدا؟ Il y a le quiproquo dans la partie où Antigone dit à la nourrice qu'elle a un amoureux et que la nourrice croit qu'Antigone trompe aimant. Donc, فين كتبدا لنا وفين كيبدا لنا لو كيبروكو؟ من البلاصه اللي أنتيغون قالت لا نوريس
فيها بلي وي نوريس وي لو بوفر جي ان امورو. ملي قالت لها تو افي ان رونديفو بعدا قالت لها وي، قالت لها واش تو افي ان امورو، قالت لها وي نوريس وي لو بوفر جي ان امورو. دونك انا انتيغون كتفكر في خوها، وهي ولا نوريس كيسحب لها راه كتفكر في شي حد واحد اخر، في شي حبيب اخر، بلي كتخون خطيبها. كيس كي ا ديكلونشي لو كيبروكو؟ شنو اللي اثار هاد سوء التفاهم ديال المربيه؟ شنو اللي ولد سوء التفاهم؟ هي انتيغون من قالت لها وي نوريس وي لو بوفر جي ان امورو، ما شرحت لهاش. دابا هي كتجاوبها على نيتها، لا انتيغون ماشي كتكذب عليها، كتجاوبها على نيتها. ولكن لا نوريس ما فهمتش شنو بغات تقول لها انتيغون، بيسكو هي شافت خرجات بالليل وقالت لها عندي حبيب، دونك اوتوماتيكمون لا نوريس في راسها مشات لشي حاجه قبيحه. ما فكرتش هي كاع بلي انتيغون مشات عند خوها. دونك ce qui a déclenché le quiproquo c'est la nourrice, c'est la réponse d'Antigone, الجواب ديال انتيغون من قالت لها oui nourrice oui le pauvre j'ai un amoureux. En quoi Antigone était-elle différente des autres filles؟ باش كانت انتيغون ولا شنو اللي كان يخلي انتيغون مختلفه على البنات الاخرين؟ دونك بزاف د الحوايج كيخليها كانت مختلفه على البنات الاخرين. من بينهم شنو؟ من بينهم انها elle ne s'attifait pas devant la glace، ما كانتش تضل تشوف راسها قدام المرايه. elle ne se mettait pas du rouge à lèvres، ما كانتش كدير العكر. elle ne cherchait pas à ce qu'on la remarque comme les autres filles، ما كانتش كتحاول انهم الدراري الاخرين يردوا لها البال بحال لي زوتر في. دونك هادشي شفناه في لا ريبليك ديال لا نوريس. لا نوريس واش كنتهضر معاها عرفنا هاد المسائل. pourquoi la nourrice est-elle triste et elle pleure؟ علاش لا نوريس حزينه وكتبكي؟ La nourrice est triste et elle pleure parce qu'elle pense qu'elle a échoué dans l'éducation d'Antigone، حيت كتظن باللي ما نجحاتش في التربيه ديال انتيغون. affaire d'Antigone une fille honnête et pure comme elle a promis à sa mère، فشلات انها دير من انتيغون واحد البنت شريفه ونقيه بحال وعدات امها. شفنا بلي لا مير ديال انتيغون، الام ديال انتيغون قبل ما تموت اللي هي جوكاست، داكوغ، طلبات من لا نوريس انها تربيها مزيان، توعدها بلي غتربيها مزيان ودير منها فتاه ولا ابنه شابه ونقيه. دونك انا لا نوريس كتبكي حيت كيجيب لها بالها بلي راه فشلت في التربيه ديال انتيغون. Quel registre littéraire nous avons ici؟ شنو لو registre littéraire؟ شفنا بلي لو registre littéraire هو ce qu'on ressent، داكشي اللي كنحسو به فاش كنقراو واحد النص. الوغ هنا مين كنشوفو بلي لا نوريس تريست وكتبكي حيت كيسحاب لها راها فشلات في التربيه ديال انتيغون، شنو باش كنشعروا؟ كنشعروا بالحزن والشفقه على ديك المربيه اللي شحال وهي تربي مسكينه وداكشي. دونك هنا سي لو registre littéraire pathétique، pathétique parce qu'on a pitié pour la nourrice، كنشفقوا على حال ديك المربيه مسكينه وحنا on est triste pour elle، بقات فينا. De quoi menace-t-elle Antigone؟ بماذا هددت أنتيغون؟ باش هددت أنتيغون لا نوريس؟ شنو قالت لها؟ La nourrice a menacé Antigone de dire à son oncle Créon qu'elle est sortie la nuit pour aller courir avec un autre. Donc باش هداتها باللي غادي تقول لخالها بلي خرجت بالليل. بيان سور علاش خرجت بالليل؟ خرجت بالليل باش تمشي مع واحد اخر. Qu'est-ce qui montre que la nourrice est une femme naïve؟ شنو اللي كيبين لنا في هذا المقطع بلي لا نوريس واحد المرأة ساذجة. Ce qui montre que la nourrice est une femme naïve, c'est qu'Antigone a réussi à lui faire oublier sa demande sur l'endroit où elle était cette nuit. شفنا بلي لا نوريس شحال من مرة سولات أنتيغون قالت لها d'où viens-tu d'où viens-tu d'où viens-tu mauvaise، مين جيتي؟ الوغ هذا هو الهاجس ديال لا نوريس في لاسين، انها تعرف مين جات انتيغون. ولكن واش انتيغون عطات لها الجواب؟ لا، انتيغون ما عطات لهاش الجواب، ولكن واخا هكاك قدرات في الاخر تنسيها كاع في هذا السبب اللي خلاها تخرج. دونك هادشي اللي كيبين لنا بلي امراه ساذجه، وكان ما كانتش نيه كان لصقتها حتى تعرف شنو كاين، ما غاديش تنسى.
Relevé deux surnoms affectueux utilisés par Antigone pour gâter sa nourrice. خصكم تخرجوا واحد اسمين مستعارين اللي استعملتهم أنتيغون باش تفشش هذيك المربية ديالها. شفنا بلي قالت لها نونو، كتقول لها نونو سي ان سورنون افيكتوو. شفنا بلي قالت لها ما فيي بوم روج، هذه سي اون ميتافور. تفاحتي شارفة زوينة، ما فيي بوم توت غيدي، كاع هادو دي سورنون افيكتوو. Alors, وصلنا دابا لا سين نيميرو 3 اللي ما بين أنتيغون إسمين ولا نوريس. دونك نعاود لا سين نيميرو 1 في أنتيغون هي لو برولوغ. شنو هو الدور ديال لو برولوغ؟ Son rôle est de présenter les personnages, le cadre spatio-temporel et les événements qui ont précédé l'histoire. Le prologue, est-ce que c'est un personnage intérieur à l'histoire? Non, c'est un personnage extérieur à l'histoire. La scène 2 شكون فيها؟ La scène 2 فيها أنتيغون et la nourrice. أنتيغون جات داخله من برا في الفجر وحلات الباب وبقات واقفه في الباب تصنت وهي تخرج لها لا نوريس. دونك انا في هذا المشهد في لا سين نيميرو 2 لا نوريس a essayé de savoir pourquoi Antigone est sortie, mais malgré ça Antigone l'a détourné sur son objectif، دورتها على الهدف ديالها ونستها فيه كاريمون. alors في المشهد الثالث كاينه أنتيغون إسمان ولا نوريس. دونك أنتيغون ولا نوريس كانوا كيهضروا دخلت عليهم إسمان. Pourquoi Ismène s'est-elle levée tôt? علاش إسمان فاقت بكري؟ Ismène s'est levée tôt parce qu'elle était soucieuse et qu'elle voulait parler à Antigone. D'accord? كان بالها مشوش، كان بالها ما مرتاحش وبغات تهضر مع أنتيغون. Que reproche la nourrice aux princesses dans la scène؟ علاش عاتباتهم المربية؟ علاش عاتبات المربية الأميرات في هذا المشهد رقم 3؟ La nourrice leur reproche de s'être levée tôt parce que d'après elle, ce sont les servantes qui doivent se réveiller avant les princesses et non l'inverse. Donc, علاش عاتباتهم حيت فاقوا بكري. علاش؟ pourquoi؟ parce que على حساب المربية الأميرات خصهم يفيقوا مور الخادمات. دونك الخادمات هما اللي خصهم يفيقوا الأولى ماشي الأميرات. Donc la nourrice reproche aux princesses de s'être levée tôt ou de s'être levée avant les servantes. D'après la nourrice, pourquoi les princesses lui donneront-elles du mal؟ على حساب la nourrice في هذا المشهد علاش الأميرات غادي تعييها، غادي يعيوها، غادي يتعبوها؟ D'après la nourrice, les princesses lui donneront du mal parce qu'elles ne sont pas habillées, elles sont en tenue légère. ما راهمش لابسين مزيان، راهم لابسين غير بيجامات تقريبا عاريات عريانات. Que demande Antigone à la nourrice؟ شنو طلبات أنتيغون من la nourrice وعلاش؟ Antigone demande à la nourrice de lui préparer du café. شفنا بلي أنتيغون طلبات من la nourrice ديالها توجد لها الكافي. علاش؟ pour qu'elle puisse rester seule avec sa sœur اللي هي إسمان، باش يمكن لها تجلس بوحدها مع أختها إسمان. Maintenant ندوزو لا سين نيميرو 4 اللي هي أول سين ما بين أنتيغون وإسمان. دونك عندنا جوج ديال لي سين ما بين أنتيغون ولا نوريس وعندنا جوج ديال لي سين ما بين أنتيغون وإسمان. أول مشهد ما بين أنتيغون ولا نوريس هو لا سين نيميرو 2 وأول مشهد ما بين أنتيغون وإسمان هو لا سين نيميرو 4. À quel genre littéraire appartient ce texte؟ عقلو باللي قلت لكم هادشي خصو يتحفظ. كاع داكشي اللي درتو لكم في لا فيش دو ليكتور خصو يتحفظ عند ظهر قلب. لو genre littéraire ديال أنتيغون شنو هو؟ C'est une tragédie moderne. D'accord؟ عقلو دخلوا هاد الشي في راسكم. alors كاين اللي كيقول بياس دو تياتر صحيحه، ولكن هنا حدوا ليكم لحقاش لو تياتر فيه بزاف ديال لي سو جونغ، فيه لا تراجيدي، فيه الكوميديا، فيه الدراما. دونك هنا كاين لو جونغ ليتيرير سهله تراجيدي مودرن.
Quel est le type de ce texte? هاد المشهد اللي جامع ما بين أنتيغون وإسفان شنو هو لو تيب ديالو؟ C'est un texte argumentatif بحال اللي طالبين لكم في البرودكسيون écrite. C'est un texte argumentatif. علاش texte argumentatif؟ حيت كل وحده فيهم باغيه تقنع الاخرى باللي هي اللي على صح. Chacune des deux princesses veut convaincre l'autre de la justesse de son point de vue. كل وحده فيهم باغيه تقنع الاخرى باللي الرأي ديالها هو اللي صائب. Où se passe l'histoire؟ فين كتجري احداث القصه؟ راه عقلوا شنو قلنا على التراجيدي. لا تراجيدي كلها كدوز في مكان واحد اللي هو تاب لو بالي دو روا ولا لا ميزون كيسموها قبيله لا ميزون. à quel moment de la journée؟ في اي وقت من اليوم؟ شفنا بلي انتيغون في لا سين نيميرو 2 قالوا لنا بلي سيلوب دخلات في الفجر ولكن فوقاش خرجات مع 4 الصباح. موراها بقات كتهضر شويه مع لا نوريس وجات لهم اسمان دونك رحنا عاد في الصباح. à quel moment de la journée؟ c'est toujours le matin très tôt الصباح بكري. نستخرجوا نص un indice من نص. alors le soleil pardon se lève seulement. يلا الصباح كيطلع. relevez une phrase qui montre qu'Ismaël n'a pas dormi toute la nuit. استخرج واحد الجمله اللي كتبين لنا بلي اسماعيل ما نعساتش الليله كلها. relevez استخرجوا une phrase جمله. alors قالت لنا اسماعيل moi non plus je n'ai pas dormi. انا ما نعستش. quelle est la raison de son insomnie؟ شنو السبب الارق ديال اسماعيل ولا quelle est la raison qui a fait qu'elle n'a pas pu dormir؟ شنو هو السبب اللي خلاها ما تنعسش؟ elle n'a pas dormi parce qu'elle a pensé toute la nuit. ما نعستش حيت فكرات الليله كامله. pourquoi Antigone a-t-elle dit à Ismène qu'il faut qu'elle dorme؟ علاش Antigone قالت لختها بلي خصها تنعس؟ Antigone a dit à Ismène qu'il faut qu'elle dorme pour qu'elle ne soit pas moins belle le lendemain. باش ما تكونش اقل جمال لغد ليه. pourquoi Antigone était-elle malheureuse quand elle était petite؟ علاش أنتيغون كانت تعيسة أو حزينة أو غير سعيدة فاش كانت صغيرة؟ شفناها ملي كانت تهضر مع اختها شنو قالت لها؟ tu te rappelles؟ قالت لها je te barbouillais de terre etc. كنت كنعمرك بالتراب وداكشي. دونك علاش كانت تعيسة؟ Antigone était malheureuse quand elle était petite parce qu'elle était jalouse de sa sœur Ismène حيت كانت كتغير من اختها إسمان. quelle misère faisait-elle à sa sœur؟ شنو هي الاشياء الخايبه اللي كانت كديرها لاختها اللي الغيره ديالها كانت كتخليها ديرها لاختها؟ elle la barbouillait de terre كانت كتعمرها بالتراب. elle lui mettait des verres dans le cou كانت كدير لها الدود في عنقها. une fois elle lui a attaché une fois elle l'a attaché à un arbre et lui a coupé ses cheveux. ربطاتها في واحد الشجره وقطعت لها شعرها. دونك كاع هادشي كيبين باللي كانت كتغير منها. pour Antigone dans quel cas est-ce qu'il est facile de ne pas penser des bêtises؟ على حساب Antigone توجور على حساب الهضره ديالها ولا على حساب داكشي اللي قالته شنو هي الحاله اللي كيكون فيها من السهل عدم التفكير في الهراء؟ في اي حاله ولا شنو اللي كتخلينا على حسابها ما نفكروش في الدفيش في التخربيق؟ الحالة اللي d'après Antigone le cas où il est facile de ne pas penser des bêtises c'est le cas où on a des cheveux lisses et bien ordonnés autour de la tête. alors نجاوب لكم pour Antigone il est facile de ne pas penser des bêtises quand on a des cheveux lisses et bien ordonnés autour de la tête. فاش كيكون عندنا شعر رطب ومرتب فوق الرأس.
Sur quel sujet les deux sœurs ne sont-elles pas d'accord dans le texte شنو هما المواضيع ولا شنو هو الموضوع اللي كتختلف فيه الأختان في النص Les deux sœurs ne sont pas d'accord sur l'enterrement de leur frère Polynice. Donc les deux sœurs ما متفقينش على الدفن ديال خوهم بولينيس. شنو هو الرأي ديال أنتيغون؟ أنتيغون كتقول باللي خصهم يدفنوه. أنتيغون veut l'enterrer, elle veut enterrer Polynice. Quel est l'avis d'Ismène? Ismène ne veut pas l'enterrer. ما بغاتش يدفنوه. Pourquoi Ismène a-t-elle traité Antigone de folle? علاش إسمين نعتت اختها أنتيغون بالحمقى؟ Ismène a traité Antigone de folle parce qu'elle veut enterrer Polynice alors que leur oncle, qui est le roi, a interdit de le faire et a décrété que n'importe qui oserait le faire serait puni de mort. Donc علاش إسمين نعتت أنتيغون بالحمقى؟ نعتتها بالحمقى حيت باغية تدفن خوها باغية تدفن خوهم alors que عارفة باللي كريون منع انه يتدفن وحكم باللي اي واحد غادي يدفنو غادي تحكم عليه بالاعدام. دونك غير الحمق اللي يمشي يدير واحد يتحدى القرار ديال الملك. Quels sont les arguments d'Ismène pour dissuader Antigone d'enterrer leur frère? شنو هما الحجج اللي عطاتها إسمين باش تخلي أنتيغون ترجع على القرار ديالها تبدل الرأي ديالها. Donc les arguments ديال إسمين هما شنو؟ l'aînée هي الكبيرة. Elle a raison plus souvent qu'Antigone. دايما كتكون على صواب أكثر من أنتيغون. Le roi les ferait mourir. الملك غادي يقتلهم. Le roi doit donner l'exemple. الملك خصو يعطي المثال. خصو يعطي العبرة للآخرين. Elle comprend son oncle. كتفهم خالها. Elle a peur de mourir. خايفة تموت. Elle a peur de la foule. خايفة من الناس. Elle a peur de souffrir. خايفة من الألم من المعاناة. C'est bon pour les hommes de croire aux idées et de mourir pour elles. إسمين قالت لختها باللي الرجال اللي خصهم يآمنوا بالأفكار ويموتوا عليها ماشي البنات ماشي العيالات. دونك هنا كنشوفوا باللي إسمين اي conformiste. كيفاش conformiste c'est-à-dire إسمين كتبع الناس الاخرين كتبع شنو كيقولوا ما كتخرجش على الجماعه كيف كنقولوا. داكور لي كونفورميست و أنتيغون elle est anticonformiste. Quels sont les arguments d'Antigone? شنو هما الحجج ديال أنتيغون؟ Les arguments d'Antigone هما c'est leur rôle d'enterrer leur frère. الدور ديالهم انهم يدفنوا خوهم. Elle ne veut pas comprendre leur oncle. ما بغاتش تفهم هي خالها. Elle a envie. Elle aimerait vivre mais elle n'a pas le choix. حتى هي elle aimerait vivre. حتى هي كانت باغية تعيش بصح ما عندهاش اختيار. La peur de la foule et la souffrance sont juste des prétextes que donne Ismène. Ismène من قالت لها j'ai peur de la foule et souffrir etc. هي قالت لها أنتيغون باللي هاد الخوف ديالك من الناس ومن المعاناة غير حجاج كتعطيهم لي باش ما تمشيش تفني خوك. Alors Antigone a assez pleuré d'être une fille, c'est-à-dire ça fait بكات بزاف حيت هي بنت. Elle ne veut plus pleurer parce que c'est une fille. هنا كتبين لنا باللي elle est anticonformiste. ça y est ما بغاتش تتبع الاخرين. anticonformiste. Relever une didascalie qui montre qu'Ismène a énervé Antigone. استخرجوا من النص واحد لا ديداسكالي اللي كتبين لنا بلي إسمين عصبات أنتيغون. لا ديداسكالي اللي كتبينها لنا هي أنتيغون لي دون سيغي صافي تعصبات وزيرات على سنيها باش تهضر معاها. Ai-je assez pleuré d'être une fille? Quelles sont les personnes qui se retournent pour regarder Antigone passer? شكون هما الناس اللي كيدوروا فاش أنتيغون كدوز؟ هما لي فوايو الصعاليك لي بيتيت في البنيتات الصغيرات. هنا عندنا énumération. Comment cette dernière a-t-elle réussi à convaincre sa sœur d'aller se coucher? كي دارت أنتيغون باش تقنع اختها انها تمشي تنعس؟ Antigone a réussi à convaincre sa sœur d'aller dormir
en lui disant que c'est le jour et qu'elle ne pourrait pas enterrer leur frère le jour. كيفاش قنعتها؟ قنعتها فاش قالت لها va te coucher Ismen, de toute façon c'est le jour. قالت لها راه النهار وانا بالنهار ما يمكنليش نمشي ندفنو. Donc Antigone a réussi à convaincre sa sœur d'aller dormir en lui disant que c'est le jour et qu'elle ne pourrait pas enterrer leur frère le jour. Quelle est la phrase qui nous montre qu'elle a effectivement enterré son frère? شنو هي الجملة في هاد لا سين نيميرو 4 اللي كتبين لنا بلي هي بالفعل دفنت خوها؟ الجملة اللي كتبينها لنا واللي كتبين لنا هادشي هي هاد الجملة: Mon frère mort est maintenant entouré d'une garde exactement comme s'il avait réussi à se faire roi. قالت لها خويا اللي مات راه دابا مدور بواحد الحراسة exactement بحال نجح انه يكون ملك. دونك علاش هاد الحراسة غادي تكون مدورة به؟ غادي يكون مدورة به الحراسة حيت غادي يكتشفوا بلي راه شي حد غطى لو كور ديالو. دونك هنا عندنا اون كومباريزون. دابا ندوزو لا سين 5 اللي هي لا دوزيام سين ما بين انتيغون ولا نوريس. فوقاش كان المشهد الاول ما بين انتيغون ولا نوريس؟ هو لا سين نيميرو شحال الا راكو عاقلين؟ نيميرو 2. La scène numéro 2 هي لا سين الاولى ما بين انتيغون ولا نوريس. دونك نعاودو نقولو نراجعو لي سين. لا سين الاولى هي لا سين دو برولوغ. لا سين الثانيه هي انتيغون ولا نوريس واحد. داكوغ. لا سين الثالثه انتيغون ولا نوريس كانوا يهضروا دخلت عليهم اسمان. دونك انتيغون لا نوريس واسمان. لا سين الرابعه انتيغون واسمان. شفنا في لا سين الثالثه بلي انتيغون باش تبقى بوحدها مع اختها طلبات من المربيه ديالها تصاوب لها القهوه. دونك خرجات المربيه. في لا سين نيميرو 4 بقات انتيغون واسمان. لا سين الخامسه انتيغون اسمان مشات تنعس. شفنا بلي قنعاتها انتيغون باش ترجع تنعس. وهنا في لا سين الخامسه غادي ترجع لا نوريس عند اسمان. بيان سور شنو غادي ترجع بيسكو طلبت لها القهوه في لا سين 2 غادي تجيبها لها هنايا. Alors, pourquoi la nourrice revient-elle voir Antigone في هذا المشهد؟ لماذا أعادت المربية لرؤية أنتيغون؟ المربية رجعت باش تشوف أنتيغون. علاش؟ pour lui apporter du café et des tartines. باش تجيب لها القهوة والخبيز. Relevez une phrase qui montre qu'elle connaît bien les goûts gastronomiques d'Antigone. خصنا نستخرجوا واحد الجملة اللي كتبين لنا أن المربية كتعرف مزيان الأذواق ديال أنتيغون في الماكلة. Donc الجملة هي je te les ai grillés moi-même et beurrés comme tu les aimes. أنتيغون كتبغي دوك لي طارتين ولا داك الخبيز يكون محمر مزيان غريي وفيه الزبدة comme tu les aimes. Comparaison. Pourquoi la nourrice pense-t-elle qu'Antigone est malade? علاش la nourrice كتعتقد بلي أنتيغون مريضة؟ La nourrice pense qu'Antigone est malade parce qu'elle ne veut pas manger. شفنا بلي أنتيغون مين جابت لها لا نوريس هذيك القهوة ما بغاتش تاكل. قالت لها جو سولمون بوار ان بو، بغيت غير نشرب شويه. دونك داكشي علاش لا نوريس يسحب لها راها مريضه. Pourquoi Antigone demande-t-elle à sa nourrice de lui faire chaud؟ علاش أنتيغون طلبات من لا نوريس ديالها انها تدفئها؟ علاش تدفيها؟ La nourrice demande à sa nourrice pardon, Antigone demande à sa nourrice de lui faire chaud parce qu'elle a peur de sa mort imminente. أنتيغون مشات دفنت خوها وعارفاهم غادي يعرفوا باللي راه شي حد تدفن خوها. دونك طو تا غادي يوصلوا ليها. داكوغ. وعارفه بلي لا وصلوا ليها راها غادي تموت. داكشي علاش خايفه من الموت ديالها الوشيك القريب. sa mort imminente. Quelle image donne-t-elle de la nourrice؟ شنو هي الصوره اللي كتعطيها لنا أنتيغون على المربيه ديالها؟ دونك الصوره اللي كتعطيها لنا أنتيغون على المربيه ديالها هي واحد الصورة ديال مربية حنونة ومحبة ومسؤولة كتهتم بزاف بالمحضونة ديالها. Alors, l'image que ou qu'Antigone ou qu'elle donne de sa nourrice, c'est celle d'une nourrice affectueuse, une nourrice aimante, une nourrice qui est responsable, qui est aux petits soins pour sa protéger.
Donc, نتوما إلا درتو غير nourrice affectueuse ou la aimante ou la douce, etc. راه صحيح. Relevez la figure de style dans cette phrase. Donc, في هاد الجملة شنو هي la figure de style اللي عندنا؟ دونك هنا عندنا بزاف ديال لي فيغور دو ستيل. نتوما ان شاء الله في الامتحان كيردوا البال انهم ما يعطوكمش واحد الجمله اللي فيها بزاف ديال لي فيغور دو ستيل. داكوغ؟ دونك هما كيدرسوا هاد الجمل اللي كيحطوهم بعنايه على اساس انها تكون فيها غير فيغور دو ستيل وحده، ولكن الا كانوا بزاف يمكن لكم تقولوا شنو هما لي فيغور دو ستيل، تحدوا كل جزء وتسميو لا فيغور دو ستيل اللي فيه. دونك حنا عندنا هنايا نونو بلو فورت كو لا فيèvre. ديجا عندنا بلو فورت بلوس كو راه كومباريزون، عندنا بزاف ديال لي كومباريزون. بلو فورت كو لو كوشمار، بلو فورت كو لومبر ايتترا، كاع هادو دي كومباريزون. شنو عندنا؟ عندنا نونو بلو فورت كو لا فيèvre، اقوى من الحمى. بلو فورت كو لو كوشمار، اقوى من الكوشمار. نسيت على كوشمار بالعربية. plus forte que l'ombre de l'armoire qui ricane، أقوى من الخيال أو الظل ديال l'armoire اللي كيضحك وكيستهزأ et se transforme etc. plus forte que les 1000 insectes du silence، plus forte que la nuit elle-même، أقوى من الليل كاع etc. donc plus forte que la mort، أقوى من الموت. هنا عندنا gradation، غاديين وكنطلعوا، هي كتشوف راسها بلي المربيه ديالها اقوى من كاع هادشي. عندنا encore une personnification، هنا من كتقول لنا plus forte que l'ombre de l'armoire qui ricane. واش l'ombre de l'armoire، الظل ديال l'armoire يمكن له يضحك؟ لا، ما يمكنلهاش تضحك وتستهزأ. دونك هنا personnification. وشنو عندنا son ululement de folle، الغوات ديالها ديال الحمقى. دونك هنا عندنا personnification. ولا son ululement de folle qu'on n'entend pas. هنا ululement هو الصراخ، son ululement هو الغوات. داكوغ؟ وعندنا qu'on n'entend pas اللي ما كنسمعوهش. ululement qu'on n'entend pas. شنو هي لا فيغور دو ستيل اللي عندنا هنايا؟ ها سي اون antithèse. Pourquoi Antigone se sent-elle fragilisée؟ علاش Antigone كتشعر بلي راها ضعيفة؟ encore une fois بحال قلنا قبيله، كتشعر بلي ضعيفة حيت عارفة راسها بلي غادي تموت وخايفة. Antigone se sent fragilisée parce elle sait qu'elle va mourir et qu'elle a peur. Elle a peur de la mort, c'est normal, c'est humain. Pourquoi a-t-elle besoin de la force de sa nourrice؟ علاش هي محتاجة القوة ديال لا نوريس ديالها، محتاجة القوة ديال لا نوريس ديالها باش حتى هي تكون قوية، باش تقدر تواجه بشجاعة داكشي اللي كيستناها. دونك elle a besoin de la force de sa nourrice pour être forte، باغية تاخد القوة ديالها من لا نوريس ديالها. et pour affronter avec courage ce qui l'attend، وباش تواجه بشجاعة داكشي اللي كيستناها. Quelle est la figure de style exprimée dans cette phrase? Voilà, je n'ai plus peur, ni du méchant ogre, ni du marchand de sable, ni du tao-tao, etc. On a énumération. On a le champ lexical. Champ lexical des monstres. وحوش اللي كانوا كيخلعوا بهم الدراري من كانوا صغار. D'accord? Donc le champ lexical des monstres وفي نفس الوقت c'est une énumération. Relevez 4 mots qui appartiennent au champ lexical des oiseaux. Donc, في هذا المشهد شفنا باللي لا نوريس استعملت بزاف ديال الكلمات دي surnoms encore une fois affectueux باش تنعت المحضونة ديالها اللي هي أنتيغون، منهم ميزانج، كولومب، تورتوريل، بيجون. Comment s'appelle la chienne d'Antigone؟ كي سميت الكلبة ديال أنتيغون؟ الكلبة ديال أنتيغون سميتها دوس. Que fait promettre Antigone à sa nourrice à propos de sa chienne؟ شنو خلات أنتيغون لا نوريس المربية ديالها توعدها فيما يخص الكلبة ديالها؟
Elle lui fait promettre de ne pas la gronder, peu importe ce qu'elle fait, de lui parler comme à une personne ou de la faire tuer si elle voit qu'elle souffre. دونك طلبت منها انها ما تغوتش عليها وخا دير اي حاجه، انها تهضر معها بحال كتهضر مع شي شخص، وانها تقتلها ولا تجيب شي واحد يقتلها الا شافت انها كتعاني. هنا عندنا الموضوع ديال لوتانازي، الموت الرحيم، لوتانازي. Pourquoi lui fait-elle promettre tout cela؟ علاش أنتيغون خلات المربية ديالها توعدها بكاع هادشي؟ Elle lui fait promettre tout cela parce qu'elle veut se rassurer sur le sort de sa chienne avant de mourir. بغات تطمن على الكلبة ديالها قبل ما تموت. دونك هنا سمينا هاد لا سين نيميرو 5، لا سين 5. الا جينا نعطيوها نلخصوها في عنوان باغ اكزومبل شنو غادي نقولوا لو تيستامون، لو تيستامون دانتيغون، الوصيه ديال انتيغون. حيت في هاد المشهد اللي هو المشهد الخامس انتيغون راه كدير الوصيه ديالها لا نوريس ديالها، واخا لا نوريس ما فهمتش شنو كدير لا انتيغون. دونك وصلنا لا سين نيميرو 6. المشهد رقم 6 هو المشهد ما بين أنتيغون و إيما. ألوغ نعاود لا سين نيميرو 1 d'Antigone لو برولوغ، سين 2 أنتيغون و لا نوريس، سين 3 أنتيغون لا نوريس إسمان دخلت عليهم. في هاد لا سين 3 أنتيغون باش تبقى بوحدها مع أختها elle a demandé à sa nourrice de lui préparer du café. donc la nourrice خرجت. شكون بقى؟ لا سين 4 أنتيغون و إسمان. سين 5 أنتيغون خرجت ورجعات لا نوريس بالقهوة. دونك سين 5 أنتيغون و لا نوريس، المشهد الثاني بيناتهم اللي كيجمعهم. خرجات لا نوريس، دابا لا سين 6 أنتيغون والحبيب ديالها إيمون. Pourquoi Antigone demande-t-elle pardon à Aimant؟ علاش Antigone طلبت من Aimant يسامحها؟ Antigone demande pardon à Aimant parce que la veille حيت البارح elle s'est disputée avec lui، دابزات معاه. Donc Antigone demande pardon à Aimant parce que la veille elle s'est disputée avec lui. Aimant lui a-t-il pardonné؟ واش Aimant سامحها؟ Bien sûr qu'il lui a pardonné. Bien sûr سمح ليها. Relever et nommer les figures dans les phrases. Donc, je nomme les figures de style. Il la tient dans ses bras. Il sourit. Il la regarde. Donc, هنا التعداد ديال داكشي اللي دارو ايمون، الحركات والافعال ديال ايمون. خداها ما بين دراعو درعانو ولا يديه، ابتسم وبقى يشوف فيها. انيميراسيون. اي لو روج à lèvres, la poudre, la belle robe. شنو لا فيغور اللي عندنا هنا؟ انيميراسيون حتى هي. Pourquoi Aimant dit qu'Antigone a volé le parfum؟ علاش Aimant قال بلي Antigone سرقات العطر اللي جات دايراه. Aimant dit qu'Antigone a volé le parfum parce qu'elle ne s'est jamais parfumée et qu'il sait qu'elle n'en a pas. علاش قال لها لمن سرقتي داك لو بارفان؟ حيت هي ما عمرها دارت الريحه، هو عارفها بلي ما عندهاش الريحه، داكشي علاش قال لها لمن سرقتيه. اكي Antigone a volé le parfum puisque ما عندهاش وما كتستعملوش. Donc, لمن سرقاتو elle a volé le parfum à sa sœur Ismen. شفنا بلي إسمان c'est une fille qui est soignée، كتهلا في راسها، كتزين وكتجمل. دونك العطر غير ديالها، ما يكون غير ديالها. كيف ما غادي تقولها هي نيت الإيمون. كيس كي لا فولي دوطخ sa sœur؟ شنو سرقات؟ شنو الحوايج وحده اخرين اللي سرقاتهم لاختها؟ elle lui a volé la poudre, le rouge à lèvres, le parfum et la robe. Que regrette Antigone dans la scène؟ Donc le parfum déjà قلناه. Que regrette Antigone؟ شنو الحاجة اللي ندمات عليها Antigone في المشهد؟ Antigone regrette d'avoir gaspillé tout un soir avec Aimant. ندمات انها ضيعت ليلة كاملة مع Aimant. دونك هي بالنسبة لها، هي حيت عارفة راسها ما عندهاش الوقت، راه قريبة تموت، داكشي علاش جاها هاد الليلة اللي ضيعتها شي حاجة كتيرة. Alors, que cherche à savoir Antigone؟ شنو اللي كتحاول Antigone تعرفو في هذا المشهد؟ شنو حاولت تعرف؟ Antigone cherche à savoir
سي ايمون l'aime vraiment كتحاول تعرف واش ايمون كيبغيها ديال بصح. Pourquoi s'était-elle faite belle quand elle est venue voir Aimant la veille؟ علاش تزينات وتجملات وتقدات فاش جات تشوف ايمون البارح؟ علاش؟ Elle s'était faite belle pour qu'Aimant la désire، باش ايمون يرغب فيها، باش تير الرغبه ديالو كرجل ويتزوج بها سي فولي قبل نهار الزواج، دونك باش يكونسومي الزواج، باش يدخل بها. Pourquoi s'est-elle fâchée et sauvée؟ علاش غضبات وهربات؟ Elle s'est fâchée et sauvée parce qu'Aimon a ri d'elle quand il l'a vue maquillée et soignée. Aimon ما عمرو شاف أنتيغون مقادة، دايما لابسة نفس الكسوة وشعرها مشعكك طالع في السما، عمرها قادات راسها وصايباتو وداكشي. داكشي علاش دايوغ الناس تفاجأت ما فهمتش علاش ايمون خطب انتيغون بغا يتزوج بها وخلا اسمان. دونك من شافها جات مقاده ومصايبه وماكيه ودايره الريحه ضحك عليها، وهي فاش ضحك عليها هربات، ما رضاتش وهربات، بقى فيها الحال. كيل اي لوتر شوز كونتيغون ا ديتا ايمون؟ شنو هي الحاجه الاخرى اللي انتيغون قالتها لايمون؟ لوتر شوز كونتيغون ا ديتا ايمون سي كيل نو بورا جامي ليبوزي، قالت له بلي ما عمرها ما تقدر تزوج. باردون موا ايمون que jamais, jamais je ne pourrai t'épouser. Qu'a-t-elle fait promettre à Aimant avant de lui révéler la vérité؟ قبل ما تقول له هاد الشيء خلاته يوعدها بشي حاجة. شنو هي شنو هو الوعد اللي خلاته يقطعوا لها قبل ما تقول له الحقيقة؟ Elle lui a fait promettre qu'il sortira sans rien dire. خلاته يوعدها باللي غادي يخرج بلا ما يقول لها حتى حاجة. Comment a réagi Aimant quand Antigone lui a dit qu'elle ne pourrait jamais l'épouser؟ كي تصرف Aimant من قالت له بلي ما عمرها تقدر تزوج به؟ Il est resté muet de stupeur. تبكم بالمفاجأة. De quoi l'a-t-elle menacé pour qu'il parte؟ دونك هو حاول يهدر ما قدرش يهدر، وفاش بغى يحاول يعرف شنو دارت، مشات تجري للشرجم وهداتو بلي غادي تلوح راسها من الشرجم. Elle l'a menacé de se jeter par la fenêtre. هداتو بلي غادي تلوح راسها من الشرجم. Quels sont les registres littéraires que nous avons dans cette scène؟ دونك في هذا المشهد اللي هو المشهد رقم 6 شنو هما لي registres littéraires اللي عندنا؟ alors المشهد رقم 6 اولا وقبل كل شيء هو مشهد c'est une scène d'amour، مشهد ديال الحب بين جوج ديال الحبيبين، بين حبيبين اللي هما ايمون انتيغون. دونك مي كيكون واحد لا سين دامور لو روجيستر ليتيرير كيكون ليريك باسكو مشهد حب. ولكن في الاخر في الاول كان عندنا الحب، في الاخر شفنا باللي صافي قطعت العلاقه ديالها معاه باسكو فسخات الخطوبه ديالها معاه. دونك هنا عندنا لو روجيستر باتيتيك حتى تراجيك ميم، لان انتيغون ديزيسبيري صافي فقدت الامل في واحد الحاله يرثى لها. داكوغ شفقنا لحالها اوني تريست بور ال. دونك روجيستر ليتيرير باتيتيك. ونوصلوا لاخر سان اللي هو المشهد الثاني ما بين انتيغون وإسمان. نرجع لكم قبيله شنو هي لو بروميير فاس ا فاس quel est le premier la première scène entre Antigone et Ismène. المشهد الأول ما بين أنتيغون وإسمان هي لا سين نيميرو 4، المشهد الرابع. هو هذا المشهد الأول بيناتهم فاش مشات لا نوريس تجيب القهوة وبقاو الخواتات بجوجهم. Pour quelle raison Ismène n'a-t-elle pas pu dormir؟ علاش إسمان ما قدراتش تنعس؟ شفنا بلي أنتيغون قنعاتها تمشي تنعس قبل ما تجي لا نوريس بور لا دوزيام فوا. الوغ واش إسمان قدرات تنعس؟ لا ما قدراتش تنعس. علاش؟ Elle n'a pas pu dormir parce qu'elle avait peur qu'Antigone sorte et tente d'enterrer Polynice malgré le jour. خافت أنها أنتيغون تخرج وتحاول تدفن بولينيس وخا النهار. Pourquoi est-elle revenue pour voir Antigone؟ علاش رجعت باش تشوف أنتيغون؟ رجعت تشوفها pour tenter de la persuader de ne pas enterrer Polynice.
باش تحاول تقنعها encore une fois باش ما تدفنش خوها. Quels arguments dont-elle à Antigone pour la dissuader de continuer son projet cette fois-ci? Donc encore une fois, c'est une scène argumentative. Alors, شفنا les arguments اللي عطات اسماء Antigone في la scène numéro 4. دابا هنا كيقولوا لكم شنو هما les arguments الحجج اللي عطات لها باش هاد المرة تثنيها عن مواصلة المشروع ديالها. Et on vous demande de les classer, تصنفوهم على حساب واش ce sont des arguments sentimentaux, c'est-à-dire حجج موجهة للعاطفة ولا حجج منطقية. alors عندنا بزاف ديال الحجج سورتو سونتيمونتو، حجج عاطفية بزاف في هذا المشهد اللي هي اسمان ايمون نونو اي دو سلام قالت لها on est vivant نو قالت لها حنا راحنا عايشين وكنبغيوك on a besoin de toi. aimant nounou douce lem sont vivants, nous et ont besoin d'elle. Alors sont vivants et ont besoin d'elle. Polynice est mort et il ne l'aimait pas. قالت لها Polynice مات وما كانش يبغيك. Il a toujours été un étranger. دايما طالما كان غريب بالنسبة لي كان mauvais frère أخ سيء. وكاين واحد l'argument logique اللي هو Antigone est petite et Créon est le plus fort. Créon الأقوى bien sûr. Créon أقوى لحقاش هو الملك. Quel est l'adjectif qu'utilise Ismène pour décrire sa sœur? شنو هي الصفة اللي استخدمتها إسمين باش توصف أختها؟ استخدمت الصفة ديال petite. Tu es petite قالت لها جوج مرات وهي كتقولها لها. Qui sont toutes les personnes qui aiment Antigone? شكون هما كاع الشخصيات اللي كتبغي Antigone? Sont-elles vivantes ou mortes? Donc les personnes qui aiment Antigone sont Ismène, Nounou, Aimant et Douce, sa chienne. Bien sûr, elles sont toutes ces personnes sont vivantes. قاعد الشخصيات عايشين. Quelle image Ismène dentelle de Polynice dans cette scène? في هذا المشهد اللي هو المشهد رقم 7 شنو هي الصورة اللي عطاتها إسمين على خوها بولينيس؟ واش هاد الصورة إيجابية valorisante qui donne de la valeur ou la dévalorisante سلبية؟ Justifiez votre réponse bien sûr. Alors دايما ملي كيعطيوكم justifier votre réponse خصكم تجاوبوها من النص. Donc cette scène في هذا المشهد اللي هو المشهد رقم 7 Ismène donne de Polynice une image dévalorisante. Ismène كتعطي على Polynice واحد الصورة سلبية. علاش؟ puisque كتقدمو بحال أخ سيء un frère qui n'aimait pas ses sœurs أخ اللي ما كانش يبغي خواتاتو et qui était comme un étranger pour elle واللي كان بحال غريب بالنسبة عليهم. Donc dans cette scène Ismène donne de Polynice une image dévalorisante. L'image d'un mauvais frère, un frère qui n'aimait pas ses sœurs et qui était comme un étranger pour elle. Quel aveu fait Antigone à sa sœur? شنو هو الاعتراف اللي دارتو أنتيغون لختها في الاخر ديال لا سين؟ Antigone avoue à sa sœur qu'elle avait déjà enterré Polynice le matin quand elle l'a rencontrée. اعترفت لها باللي كانت ديجا دفنات بولينيس الصباح فاش تلاقاتها إسمين ولا فاش جات تقلب عليها إسمين. فوالا دونك سالينا الأجوبة ديال هاد الأسئلة السبعة الأولى ديال أنتيغون. كنتمنى تكونوا فهمتوا مزيان هاد المشاهد السبعة ديال أنتيغون ولا هاد لي سيت بروميير سين دأنتيغون. وكنتمنى انكم الا ما فهمتوش مزيان شي حاجه تخليو لي ان كومونتير ولا تعليق وانا نجاوبكم عليها ان شاء الله. استودعكم الله و je vous donne rendez-vous dans une vidéo prochaine ان شاء الله.